ان تي غزالي رحمه الله فرمائي ٿو، پنهنجي ڪتاب ۾ لکيو آهي ته هڪ شخص پنهنجو ٻار ٻچا وٺي ڪري ڪي ريگستان يا ڪي جنگلات ۾ وڃي رهيو. ڇا جي ته پراڻي زماني ۾ ماڻهو ڪثير تعداد ۾ مال متاع چاريندا هئا ته اسان کي کليل ميدان کپن. انهي وٽ منهنجا دوستو ڪتو به هو، هڪ پکي به هو، سواري لاء جانور جيڪي پراڻي زماني ۾ گڏهه يا گهوڙا پائيندا اهي به هيا. ته اهو گڏهه انهن جو سواري جي ڪم هلندو هو. منهنجا دوست صبر جي ڳالهه پئي ٿي وڃي، الله جي رضا جي مٿان راضي رهڻ جي لاء، الله تبارڪ و تعاليٰ جي ذات جي مٿان ايمان آڻڻ جي لاء، الله تبارڪ و تعاليٰ سان محبت ڪرڻ جي لاء هي واقعو امام غزالي لکيو آهي ته اهو شخص انهن جي حفاظت لاء اهو ڪتو به هوندو هو جيڪو رات جي ٽائيم تي ڀونڪندو هو. پکي هوندو هو جنهن سان ڪڪڙ صبح جو سويل آنهن ڏيندا آهن، اهو انهن کي سجاڳ ڪرائيندو هو. خدا نخواسته هڪ اهڙو ڏينهن آيو جو ان جو پکي به مري ويو ته پنهنجي ٻچن گهر وارن کان خير حاصل الله جي رضا ۾ اسان راضي هون، جي الله چاهيو ته ان ۾ خير هوندو برڪت هوندي. مؤرخون الله تبارڪ و تعالي فرمايو، مان جي چاهيندو آهيان تي ٿيندو آ، ڀلي بندا ڇا به ڪن، زمين آسمان هيٺ مٿي ڪري ڇڏين، جي مان نه چاهيندس نه ٿي سگهندو. ته ڪجهه ڏينهن کان پوء منهنجا دوست انهي وٽ اهو ڪتو به ڪنهن سبب کان مري ويو. ته پوء انهي نيڪ بندي جو خير آ، الله جي رضا ۾ راضي هجڻ کپي. ڪجهه ڏينهن کان بعد ان جو گڏهه کي اهي جنگ جا بگهڙ کائي ڦاڙي ڇڏيا. ته ٻچن کي چيم الله جي رضا تي راضي رهو، جيڪو ڪجهه ٿيو آهي ان ۾ خير و برڪت هوندي، عافيت هوندي، الله جي رضا ۽ الله جي مشيت شامل آهي، اهو بهتر ڄاڻي ٿو. ته ان جا گهر وارا ٻچا چوڻ لڳا بابا گڏهه به مري ويو، ڪتو به مري ويو، پکي به مري ويا، ان ۾ خير و برڪت ڪهڙي هوندي؟ امام غزالي ٿو فرمائي ڪجهه ڏينهن کان بعد ۾ انهي علائقي جي هڪ علائقي کان ٻئي علائقي ۾ رات جو ٽائيم ۾ اهي ڦرڻ وارا، لٽڻ وارا، اهي ڌاڙيل، اهي ڦورو جو آيا سڄو جو سڄو ڳوٺ لٽي هليا ويا، ڦري هليا ويا. انهن ۾ به ڪنهن وٽان به ڪو سون، چاندي، رپيا، پئسا جيڪي هلندا هئا، مال متاع جيترو ٿي سگهيو اناج اهو سڀ کڻي هليا ويا. ته صبح جو ٽائيم تي انهن ڳوٺ وارن علائقن واويلا ڪئي، هاء گوڙائي ڪئي، پڇا ڪرڻ لڳو ڇا ٿيو تيسين رات جي ٽائيم تي اسان جو هي هي نقصان ٿي ويو آهي، اسان وٽ ٿيندو هو. ته اهو شخص پنهنجن ٻارن ٻچن کي چوڻ لڳو، اگر ڪتو هجي ها ڀونڪي ها، گڏهه هجي ته هنگي ها، اگر پکي هجي ها آواز ڪري ها ته شايد انهيء شور جي ڪري، آوازن جي ڪري اهي ڦرڻ وارا اسان کي به ڦري وٺن ها. اسان صبر ڪيوسين، الله جي رضا ۾ راضي رهياسين ته اڄ اسان جو جيڪو ڪجهه باقي بچيو اهو بچي ويو. سو منهنجا دوست الله جي رضا ۾ انسان کي راضي رکڻ کپي. تو درود شريف پڙهي ملي ڪري منهنجا دوست درود شريف پڙهايو صلي الله عليک يا رسول الله وسلم عليک يا حبيب الله. منهنجا دوست اهو به ڪونهي الله تبارڪ وتعالي جي رضا ۾ راضي رهڻ کپي. جيڪو ڪجهه آ ٿورڙو آ گهڻو آ جيئن به آهيون جهڙا به آهيون بس الله جي رضا ان ۾ شامل هجي صبر ان ۾ شامل هجي. حضرت عيسيٰ علي نبينا عليه الصلوة والسلام الله ڪريم جو اهو به اولو العزم رسل آ ۽ الله تبارڪ وتعالي جو شان آ قدرت آ بغير پيء جي حضرت عيسيٰ علي نبينا عليه الصلوة والسلام کي پيدا ڪيو. ته ڪنهن جاء تان گذر ڪيا هڪ لنگهيائين ته هڪ شخص کي ڏسائين ته دوستو رضا جي ڳالهه پئي ڪئي وڃي، صبر جي ڳالهه پئي ڪئي وڃي، الله تبارڪ و تعاليٰ سان محبت جي ڳالهه پئي ڪئي وڃي ته هڪ جاء تان جڏهن گذر ڪيائين ته هڪ شخص کي ڏٺائين. اسان ته منهنجا دوستو چڱا چاڪ ڀلا ڪو به آهي گهوڙا آهي. ائين هوندو آهي نه. مون کي ته هي بيماري ڇڏي نٿي. هي تڪليف آ، هي تڪليف آ، هي تڪليف آ. منهنجا دوستو حضرت عيسيٰ علي نبينا عليه الصلوة والسلام گذر ڪيو، ڏٺائين هڪ شخص کي منهنجا دوستو اوهان ٻڌندا حيران رهجي ويندا ان ۾ ڪيڏو صبر هو، ڪيڏو ته منهنجا دوست الله جي رضا جي مٿان راضي ها، الله تبارڪ و تعاليٰ سان انهن جي ڪيڏي محبت هئي، الله تبارڪ و تعاليٰ سان ڪيڏو انهن جو پيار هو، حضرت عيسيٰ علي نبينا عليه الصلوة والسلام ڏٺو ته اهو شخص ڀرسان ويو ته اکين کان نابين ۽ جسم کي ڏٺائين ته جسم ۾ ڪوڙهه جي بيماري، ڪپڙي جو هٽايائين ته ڪوڙهه انهي جو منهنجا دوست ڏسڻ جهڙو نه هو، جسم کي. ڏٺائين ته هي جسم جون پاسيرون بلڪل انهي جي چنبڙيل اندر جي چئبو آهي چنبڙيل هجن ائين هجن صرف هٿ ٿورڙا پير صحيح سلامت هجن باقي ان جو وجود ڪنهن ڪم جو ڪونه نڪتندو منهنجا دوستو ائين هر تڪليف ان ۾ اندر موجود هئي ته حضرت عيسيٰ نبينا عليٰ نبينا عليه الصلوة والسلام جڏهن انهي جي ڀرسان آيو ته اهو الله جو شڪر ڪري الله جو حمد ڪري رهيو هو، الله جي تعريف ڪري رهيو هو ته منهنجا مالڪ مولا تو مون کي انهن ماڻهن واري جيڪي دل ۾ انسان جي دنيا جي محبت آ انهي بيماري کان تو مون کي بچايو ته وجود جي بيماري نه ئي عيسيٰ عليه نبينا عليه الصلوة والسلام چوڻ تون ڪهڙي قسم جو انسان آهين؟ ڪهڙي بيماري کان الله توکي بچايو؟ چيو الله ڪريم مون کي ڏس کان بچايو. الله مون کي هوس کان بچايو، الله تبارڪ و تعالي مون کي لالچ کان بچايو، الله تبارڪ و تعالي مون کي هي دنيا جون جيتريون به لذتون هيون جيڪي انسان شهوتن ۾ شامل آ انهي کان رب العالمين مون کي بچايو. حضرت عيسيٰ عليه نبينا عليه الصلوة والسلام ان کي چوڻ لڳو بلڪل تون سچ ڳالهايو. الله تبارڪ و تعالي حضرت عيسيٰ عليه نبينا عليه الصلوة والسلام کي اهي معجزات عطا فرمايا ها، اهي معجزا ڏنا ها، منهنجا دوست اهي معجزا ڏنا ها جو انڌن کي هٿ لائيندو هو ته الله انهن کي اکيون عطا فرمائيندو هو، ڪوڙهه واري مرض کي هٿ لائيندو هو ته الله انهن کي شفا عطا فرمائيندو هو، منڊن کي هٿ لائيندو هو الله تبارڪ و تعالي انهن کي ڄنگهون عطا فرمائيندو هو. حضرت عيسيٰ عليه نبينا عليه الصلوة والسلام پنهنجو هٿ مبارڪ وٺي ڪري اکين تي رکيائين ته انهي ۾ منهنجا دوست نور آيو. هي دنيا جي خوبصورتي نظر آئي. الله تبارڪ و تعالي جو نور نظر آيو. اهي وڻ نظر آيا، اهي پهاڙ نظر آيا، اهو سج نظر آيو، اهو منهنجا دوست الله جو نور جيڪو ڪل ڪائنات جي سان سڄن نا خلق الله ۾ پهريون دفعو ڏٺو ته الله جي هيء ڌرتي جنهن ۾ انسان فتنو فساد ڦهلائي رهيو آهي اها ڪهڙي حسين و خوبصورت. وري جسم ۾ هٿ لايائين ته الله ڪريم ڪوڙهه جي شفا عطا فرمائي. پاسيرن کي هٿ لايائين ته الله تبارڪ و تعاليٰ انهن جسمن ۾، انهن هڏن ۾، انهن ۾ گوشت ۾، انهن ۾ الله طاقت عطا فرمائي، رت عطا فرمايو ته اٿو کڙو ٿيو، اٿي کڙو ٿي الله تبارڪ و تعاليٰ جو شڪر ڪيائين، الله تبارڪ و تعاليٰ جو ٿورو ڪيائين. تڏهن منهنجا دوست ڀٽائي سائين فرمايو. محبت جن جي من ۾، اهي ميرا ڪين ٿين. اول ڏئي سجدو الله کي، پوء خلق جي خدمت ڪن. اهي ولي ڪين ٿين، جن جو عشق الله سان. ڀٽائي سرڪار فرمايو، واقعي منهنجا دوستو ڪي معنيٰ ٿي سگهن ٿيون، بيت جون، شعر جون، سمجهاڻي جون. انسان جو عشق هجي ته الله تبارڪ و تعاليٰ سان. اسان جو مولا دوست عشق ڪنهن سان هوندو هو؟ گڏهن سان، گهوڙن سان، ڪتن سان، پکين سان، پئسن سان، جائداد سان، سون سان، ملڪيت سان. منهنجا دوست گهڻي ۾ گهڻي محبت هوندي ته اولاد سان محبت هوندي. اڃا محبت هوندي ڇوڪرن سان محبت هوندي. اڃا محبت هوندي عورتن سان محبت هوندي پر ڏاڏي سرڪار فرمايو محبت جن جي من ۾ اهي ميرا ڪين ٿين اول ڏئي سجدو الله کي پوء خلق جي خدمت ڪن اهي ولي ڪين ٿين جن جو عشق آهي الله سان. منهنجا دوست الله جي ذات سان محبت ڪيو نه. محبت ڪيو اهڙي محبت ڪيو جو منهنجا دوست اصحاب ڪهف وارن محبت ڪئي. اهڙي محبت ڪيو جو حضرت ايوب عليه نبينا عليه الصلوة والسلام ڪئي، اهڙي محبت ڪيو جو حضرت ابراهيم عليه نبينا عليه الصلوة والسلام ڪئي، اهڙو الله سان عشق رکو جو حضرت امام حسين ڪربلا جي ميدان ۾ ڪري ڏيکاريو، اهڙي محبت رکو جو اوهان اسان جي آقا عليه الصلوة والسلام الله تبارڪ وتعالي سان محبت ڪري ڏيکاري، اهڙي محبت ڪيو منهنجا دوستو اهڙو عشق جو حضرت سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه محبت ڪري ڏيکاريس. جان جا ڪپڙا به ڏئي ڇڏيائين. تعالٰي هر ڪنهن کي پنهنجو جلوو ڏيکاريندو، ديدار ڪرائيندو، پر ڪنهن کي الله تعالٰي عام طريقي سان ڪرائيندو، ڪنهن کي الله تبارڪ و تعالٰي خاص سان ڪرائيندو. يعني ٻين جي لاء عام هوندو، ابوبڪر صديق لاء خاص هوندو. تو منهنجا دوست عرض اهو پيو ڪيو وڃي الله تبارڪ و تعاليٰ سان توهان جي محبت هجي، عشق هجي، پيار هجي ته آء مدد ڪري. الاهي سائين تڏهن پر محبت جن جي من ۾ سي ميرا ڪين ٿين. منهنجا دوستو اوهان جو عشق الله سان هجي، رب ڪريم سان توهان جي محبت هجي توهان کي نماز به ڳري نه لڳندي. ڀلي 40 رڪعتون هجن، ڀلي 1000 رڪعتون هجن، ڏينهن رات اوهان بيٺا هجو مصلي تي منهنجا دوستو جي الله جي ذات سان عشق سچو آ، محبت سچي آ ته منهنجا دوستو اها توهان کي ڳري نه لڳندي. ۽ منهنجا دوستو اهو ته هڪڙي معنيٰ ٿي پر منهنجا دوستو ياد رکو هڪڙي معنيٰ هيء به ٿي ٿي بيت جي انسان هن دنيا ۾ اندر پنهنجو پاڻ کي ٺاهي ٿو منهنجا ڪپڙا ڀلا پٽڪو ماشاء الله مون نئون پاتو آ يا منهنجا دوستو انسان جي هر ڪو چاهيندو ته مون کي مٽي نه لڳي دستي نه لڳي مان صاف سٿرو به هجان منهنجا دوستو بهترين ڪم آ صاف سٿرو به رهڻ پر منهنجا دوستو هت اسان پنهنجو پاڻ کي ٺاهيون ٿا سينگاريون ٿا پر اها قبر منهنجا دوستو نه توهان جي ساٿي آ نه منهنجي ساٿي آ اها عملن جي هيتي آ منهنجا دوستو اگر منهنجا دوستو الله جي ذات سان توهان جي محبت آ ته منهنجا دوستو خدا جي ذات جو قسم لکين سال توهان کي قبر ۾ ٿي وڃن توهان جي ڪفن به ڪري ويندو. الله جي ذات سان توهان جي محبت آ، ڪل ڪائنات جا جيت جڙا به توهان جي آڏو نه ايندا. خدا جي ذات جو قسم آ، اگر الله جي ذات سان توهان جو عشق آ، توهان جو گوشت به ڪڏهن خراب نه ٿيندو. ڪيئي مثال آهن منهنجا دوستا ۾ ڪهف وارن کي ڏسو قرآن مجيد کي يا 15 سپاري کي يعني کوليو ڪهف سورت کي پڙهجندا بيشڪ اصحاب ڪهف وارا اسان جي نشاني مان هئا. ڇا جيڪر ان جي الله جي ذات سان محبت هئي، دنيا سان نه هئي، ته دقيانوس بادشاهه کي ڇڏي ڪري ته هي اسان جو اله نه ٿو ٿي سگهي، هي اسان جو خدا نه ٿو ٿي سگهي. ان الله جي عبادت ڪنداسين جيڪو ڪل ڪائنات کي رزق ڏيندڙ آ، ٺاهيندڙ آ. ڇڏي ڪري وڃي غار ۾ ستا. سوين سال گذري ويا منهنجا دوست، سوين سال. حڪمران به آيا، بادشاهه به آيا، نبي به آيا، پيغمبر آيا. منهنجا دوست اهي آرام ۾ رهيا، نه انهن جي جسم جي وار ڪڏهن وڌيا، نه انهن جا ننهن ڪڏهن وڌيا، نه انهن جي جسم کي ڪڏهن مٽي لڳي، نه انهن جي جسم جا ڪڏهن ڪپڙا ئي ڦاٽا، نه منهنجا دوست هو ڪڏهن سج اڀرندو هو ته انهن تي گرم هوا، گرم روشني پهچائيندو هو، نه سردي ايندي نه انهن کي سردي لڳندي هئي، سج پاسو وٺي ويندو هو، چنڊ پاسو وٺي ويندو هو. گرم پاسو به هوا وٺي ويندي هئي. منهنجا دوستو سرد هوا به پاسو وٺي ويندو ته الله جا نيڪ ولي الله آرام ڪري. انهن جي لاء به لاء سائين فرمايس منهنجا دوستو دکان کان گهڻو ڪجهه هوندا دل ڪندي آ واخر دعوانا ان الحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الانبياء والمرسلين محمد وآله واصحابه اجمعين برحمتك يا ارحم الراحمين لا اله ڪنهن کي ڏيڻو آ.